پيارا شاگردو ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان ڪرشن لال پرمار اڳين وڊيو ۾ اسان سنڌي ٻاراڻي ڪتاب جي سبق 14 جا لفظ صورتخطي ۾ لکڻ سکيا هئاسين اڄ آئون توهان کي لکائيندس سبق 15 جا لفظ تيار آهيو شاباس پينسل ۽ ڪاپي کڻو لکڻ شروع ڪريو پر هڪ ڳالهه لفظ لکڻ مهل منهنجي وڊيو کي پاز ڪجو يعني بيهارجو ته جيئن اهو لفظ توهان آساني سان لکي سگهو. وري جڏهن توهان ٻيو لفظ لکو ٿا ته ان وقت به ويڊيو کي بيهاري پوء لکجو. پوء اهي ساڳيا لفظ آئون بورڊ تي لکندس. توهان پنهنجي ڪاپي تي جيڪي لفظ لکيا آهن اهي هنن لفظن سان ڀيٽ ڪجو. جيڪڏهن توهان صحيح لفظ لکيا آهن ته شاباس ۽ توهان کان ڪٿي ڪا ٿوري غلطي ٿي وئي آهي ته سڌاري وٺجو. ته هاڻي لکو. صابو. جيء ادا ادا اچ هٿ ڏي گهر هل. ماني کائو ادا هائو. هاڻي اهي ساڳيا لفظ آئون بورڊ تي لکان ٿو. توهان پنهنجا لکيل لفظ هنن لفظن سان ڀيٽ ڪريو. پهرين مون لکايو آهي صابو، سا بو، ٻه آوازن، هجي ٿيندي صاد الف سا، بي واء پيش بو. ڪيئن لکبو آهي؟ هي صاد الف سا، بي واء پيش بو. تنهن کان پوء لکايو آهي جيء ادا، جيء، هجي ٿيندي جيم يي زير جي، همزو پيش ا، جيء ادا، الف زبر ا، دال الف دا. هي جيم يي زير جي، همزو پيش ا، جيء ادا، الف زبر ا، دال الف دا. تنهن کان پوء لکايو آهي ادا اچ. ادا الف زبر ا دال الف دا. ا چ ٻه آوازن هجي ٿيندي الف زبر ا چ پيش چ. الف زبر ا دال الف دا ادا. الف زبر ا چ پيش چ اچ. تنهن کان پوء لکايو آهي هٿ ڏي، ه ٿ ٻه آوازن، هجي ٿيندي هي زبر ه ٿ پيش ٿ، هٿ ڏي، ڏيئي ڏي. هي هي زبر ه ٿ پيش ٿ، هٿ ڏي. هي ڏيئي ڏي. تنهن کان پوء لکايو آهي گهه ري هل، گهه ري، ٻه آوازن، هجي ٿيندي گهي زبر گهه، ري زير ري، گهه ري، هه ل، ٻه آوازن، هي زبر هه، لام پيش ل. هي گهي زبر گهه، ري زير ري، گهه ري، هل، هي زبر هه. لام پيش لو، هل. تنهن کان پوء لکايو آهي ماني کائو، ما ني، ٻه آوازن، هجي ٿيندي ميم الف ما، نون يي زير ني، ما ني، کائو، کي الف کا، همزو پيش شو، کائو. هي ميم الف ما، نون يي زير ني، ما ني. کي الف کا، همزو پيش او، کائو. پوء لکايو ادا، هائو، ادا، الف زبر ا، دال الف دا، هائو، هي الف آ، همزو آ او، هائو. هي الف زبر ا، دال الف دا، ادا. هي الف ها. هي همزو آ او، ها او. پيارا شاگردو اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جي سبق 15 جا لفظ صورتخطي ۾ لکڻ سکيا آهيون. ايندڙ ويڊيو ۾ اسان سبق 16 جا لفظ سکنداسين. اڄ جي منهنجي ٺاهيل ويڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ شيئر ۽ ڪمينٽ ضرور ڪجو ۽ منهنجي ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.